السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ، هذا اليوم شديد سفر، شد لازم۔ ہائے بابا۔ السلام علیکم جی، میرا غلام شبیر، میرا چینل، میرے اپݨے ناں توں۔ امید کراں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ اے کھپ ماری کھڑن۔ سردی ہے، ادھا سردی دے وچ ولیٹی کھڑوں، سویرے سویرے 3 وڄے اٹھدوں، کم شم کم کرݨا پوندے۔ تقریباً کہیں ویلے منہ دھو سڳدوں تے کہیں ویلے نہیں سے دھو سڳدے۔ ایں علف بݨائے، ݙاچے دی خوراک بݨی ہے۔ میں ڳیا ہم قفیلے دا قہوہ چاہ بݨاوݨ، ناشتہ بݨاوݨ، بݨا تے ول آیاں۔ انہیں کوں خوراک ݙتی ہے تے خوراک ݙیندے پیوں، ݙے تے ولا ہݨ انہیں کوں ویسوں چراوݨ۔ تے اے چرسن ودیاں، تقریباً چرسن 10 وڄے، 10 وڄے واپس میں ول اتھاں پچھوں دے۔ اپݨا اے روٹی بݨیساں، قفیل کھاوݨے ہووے تاں انہیں دی بݨیساں، یا تے اپݨے ݙو دی روٹی بݨیساں، چاہ بݨیساں، ولا چاہ تے ٹردے ولا ول ویساں۔ 7 کلومیٹر، 8 کلومیٹر دے فاصلے تے ٹر آوساں، ولا ٹردے ویساں۔ روٹی کھاوسوں، روٹی کھا تے ولا میں اتھوں کر ولساں 1، 2 وڄے آرام نال تھیساں۔ پڄوساں اتھے ہی کر، اے خوراک لاتی ہے وے۔ اینکوں کھنڈیساں، اے جن اے کھڑے۔ بورٹے۔ بورٹے، اے انہیں کوں کھنڈا پنڈا کریساں، ٹبے دے وچ، ٹاپیں وچ پار کریساں، جیتیں اے بھراوڑا آویسی، ولا انہیں ݙاچے کوں خوراک ݙیسوں، خوراک ݙے تے تھولا ولا بچسی ادھا منا گھنٹہ پچھے اتھیں کرے، اے وادی اے نا، اے اٹھ ویندا پئے نال۔ 100 میٹر دے فاصلے تے کائنی، اتھیں کرے ولا کھڑے رہسن، چرسن کھڑے۔ جیلے مغرب آویسی، مغرب دے نال نال پچھے انہیں کوں ݙوہیسوں، انہیں دا کھیر کڈھیسوں، کھیر کڈھ شڈھ تے ولا او اپݨا کھاوݨ پیوݨ the time ہوسی۔ اپݨا کھاوݨ پیوݨ the time کم، جے قفیلیں دی ہوسی روٹی تاں ولا او، تے ساݙا کم کار دا ہوندا ہے ایہو وے۔ کہیں کیلے تاں اٹھݨ بھڄ تے چاہندے جو انہیں دا مہمان آ ونڄن تاں ٻکری کوہݨا، سامان کم شم کراوݨا، اوندی خاطر کم شم کرݨا پوندے۔ اتھے ہی کر ہݨ انہیں خوراک کھا گھدی، انہیں کڈھیندے پیوں تے انہیں بھڄݨ the time ہے، اساں انہیں کوں جھلیسوں۔ اڄ دا ولاگ دا کریندے پیوں اتھے اختتام۔ تے ولا ملسوں کل نیکسٹ ولاگ دے نال۔ کل کیا کم ہے، ݙوپہریں دا کیا حساب ہے، کیا کتاب ہے۔ تے جے ساݙی ویڈیو اچھی لڳی ہووے، حلال مال کرے دا کم کریندوں۔ جے ہن دے بارے ویڈیو ساݙی اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں لائک کر ݙیوے، سبسکرائب کرے، پیارا سا کمنٹ ماشاءاللہ دا لکھ ݙیوے بس۔